نہ، نہ۔ توں آکھے تے کیا آکھے کہ جݙاں شوق دی رن پرنیج آیاں، ول در تے سالے پلݨے ہن۔ واہ واہ۔ جݙاں ݙوجھی شادی ہووے، شوق دی ہووے، ول تے سالیں دی آمد و رفت رہ ویندی ہے۔ کوئی مسئلہ نہیں، میں موٹر سائیکل۔ جݙاں شوق دی رن پرنیج آیاں، ول در تے سالے پلݨے ہن۔ ہک ڳاݨویں ست ٻیا رڄ لوسی۔ گھر ہر شے ڈھڳ کتھ ٹلݨے ہن۔ آئے نال جہیز دے گھر میݙے، ٻیا وس نہ ہا میں جھلݨے ہن۔ مچ گھر وچ عبرت یوب ہو ڳئی، میݙے آنے انت نکلݨے ہن۔ واہ عبرت واہ۔ تاڑی مار سکدو۔ زبردست۔ کہیں ٻال کوں ترہول 10 کیتس۔ ٹھیک ہے، تساں کہیں ٻال کوں آکھیس بسم اللہ۔ ݙیکھو بھائی، توں توجہ نال سݨسیں بیٹا۔ کہیں ٻال کوں ترہول 10 کیتس۔ کہیں ٻال کوں آکھیس بسم اللہ۔ گھر ککڑ پکی چھوڑ کرئیں ونڄ دال کوں آکھیس بسم اللہ۔ گھر جڑیے جوڑ او چھوڑی ڳئے۔ واہ۔ گھر ڳال کوں آکھیس بسم اللہ۔ جݙاں اوݙوں عبرت چھٹکیاں ہن، پچھے ذال کوں آکھیس بسم اللہ۔ ہاں جی، ہݨ ٻہہ ونڄ۔ ہاں جی۔ ٹھیک۔ ہݨ ٻہہ ونڄ۔ او آکھے، یار توں ہی پاکستانی میݙا بھرا ہیں، گھر دے وچ ہک میݙی وساخ بݨی، ہوندے چندی اعتماد والی ڳالھ ہے، اساں عربی لوک کوں یقین نہیں کریندے۔ ٹھیک ہے سر، ٹھیک۔ ݙو پاکستانی ہک ٻئے نال ایویں الویندے بیٹھے ہن، کیا آکھیا سی، میکوں عربی اچ آکھے، میں کٹ شارٹ بݨیندا پیاں۔ واہ واہ۔ آکھے، انا حق کمال فی پاکستانی گل، تانی سندھی سرائیکی پاکستانی ہو گل، ہی یہاں یوں عشق گل۔ میݙے ݙوہیں آکھیس مزدور ہن، ہک سرائیکی ہے، ہک سندھی ہے۔ تیݙے سرائیکی میݙے سندھی مزدور کوں آکھے، ایویں کیتا کہ ہی یہاں یوں کیا کیا ہوندے؟ میں آکھیم، جے میں اپݨے سرائیکی تکے نال آہداں جو ٻیلی دلہ بھاڑی سݙیندا پیا، گلہ پئے کریندے ہن، تاں سارے ملک دا گلہ ہے۔ ہیکوں ٻیلی درمیانے حساب تے لیپا ݙتی ونڄاں۔ واہ واہ۔ میں آکھیم، ہو سم سم کلام، انت گل، اہلا و سہلا، مرحبا، کیف حالک، قلبی قلوبی گل کلام کیتا، جیویں تساں آہدو خوش باٹ تکڑے، ٹھیک ہو؟ او ایویں لوڑ ماری پیان۔ او ہاں تے چا رکھے، واللہ حقیقت آکھے، پکی ڳالھ ہے، میں آکھیا، جی ہاں۔ او ہاں تے چا رکھے۔ واہ واہ۔ سویرے نکڑے ٻالیں کوں جمس باکس بھر تے چا مدرسے چھوڑے سی۔ غرفہ میݙا روڈ دے اُتے، اتھاں ونڄ تے بریک مار تے میکوں آکھے، سب سلام کیتی ونڄاں۔ آ تے اتھے روڈ دے اُتے بریک ماری تے ہارن ݙتے سی۔ میکوں آکھے، ہلا یا اختر۔ میں آکھیا، نعم یا عبداللہ۔ میکوں ایویں کیتا کہ ہی ہاں، میں آکھیا، دوست ہیݨے دی رت خوف پیندا تاں ہے۔ پر تھی سڳدے جلابیں دا ماریا ہووے، سٹ مارݨ توں پہلے سوچیندا تاں ہے۔ سٹ مارݨ توں پہلے سوچیندا تاں ہے۔ چاہ دی پیالی پلائی، ہتھوں بھاڑا ݙتی۔ چور ٻدھے کوں لحظہ کٹیندا تاں ہے۔ تاڑی مارو یار، ایں نہ کرو۔ اے ساݙے واسطے ڈیزل والی بتی ہوندی ہے تاکہ ساݙا ذہن فریش تھی ویندے، کوئی بندہ داد ٻیٹھے۔ چاہ دی پیالی پلائی، ہتھوں بھاڑا ݙتی، چور ٻدھے کوں لحظہ کٹیندا تاں ہے۔ اندے ویندے کوں ناں ڳیا اے، ݙاڑھی کھڑے، بھا لڳے کوں ݙیندا ٻدھیندا تاں ہے۔ ٹارگٹ کہیں نوں نہیں کرݨا، مقصد کھلاوݨ ہوندے۔ تیݙے نیڑے ݙسا بھلا کون آ ٻہے، تیݙے نیڑے ݙسا بھلا کون آ ٻہے۔ پر چلو ہفتے پچھوں چن ڈھویندا تاں ہے۔ ہوسی قسمت تاں رن سوہرا ݙیسی ولا۔ ہوسی قسمت، ہوسی قسمت تاں رن سوہرا ݙیسی ولا۔ وے رلے یاریں دے ٹر کے ڄلیندا تاں ہے۔ سارے ٻالیں دیاں شکلاں ونو ون دیاں، مویا عبرت وی کجھ طرح تھیندا تاں ہے۔ جتنے کال جانے کھیسی۔ سڄݨو، میں میݙے کٹھے ہک سڄݨ ٻیا، اساں ٹرین تے سفر پئے کروں، جو لطیفے سݨیندا ڄلاں، ڳالھ کوں سوہݨا بݨیندے ڄلوں۔ ڄام پور کولوں ٻیٹھوں کوٹڑی، اساں جیکب آباد ویندے پیوں۔ اتھائیں ہک بندہ ایویں چک اجرک پاتی، سندھی اجرک پاتی ودا ہوئے، ستھݨ کھلی، سندھی ٹوپی پاتی ودا ہا، سندھی جیکب آباد دا۔ میکوں پیا آکھے، میݙی ہک گری جہیں ہک اجرک ہئی 13 روپے دی، میکوں پچھدا، تہاں سندھی آہیو بابا؟ پچھدا پئے، تساں سندھی تھیندو؟ میں آکھیم، جی ہا سئیں، اساں سندھی آہیوں۔ میکوں آکھیس، میکوں وݙا پیشاب آیا ودے، کوئی جاہ ݙسو۔ میں آکھیم، میݙی وساخ تے آ ٻیٹھیں۔ ٹرین چلدی پئی، میݙے کول مشورہ گھندا کھڑے۔ حالانکہ ٹرین دے نال باتھ روم دے نال کھجئی ہے، آکڑیا کھڑے ہے، میں اندازہ کیتے ہے کوئی قبض۔ وٹ کولا تھیندن، ٹینشن اچ آ ویندے، وت میݙے کولوں پچھے، اڑے بابا، مون کي ٽڪو ڪرڻو آ، ڪا جڳهه ٻڌايو۔ میݙے آٹھے چ آیا۔ اے ٹرین دا کم ہے، صبر کر، تاڑی مار چھوڑو یار۔ ادا ٹرین دا کم ہے، جتھاں رکے اتھیں لیٹرین ڳولیسوں، ساکوں ایہا ضرورت ہے شاید۔ صبر کر۔ میں ہک کھڑے کھڑے صلاح کیتی، نہیں جاندا میٹھا میں انڈا برابر تے آ ڳیا۔ میں یار تیݙے نال ہک چنڳائی کر سڳدوں۔ اجرک چاہی ودی توں 2500 والی۔ ہیکوں تلو چا وچھا، ہی بلب ٻلدا کھڑے، ہیندے اڳوں کپڑا چا ݙینا، میں لائٹ تے نہیں ہوندی۔ جیڑھا ٹورا کرݨے ہیندے دے وچ چا کر۔ اڳوں ٹیشن تے کھڑے چھنڈے سٹی۔ ہاں بابا، ہی ڳالھ تہاݙی صحیح آ ڳئی۔ ادا کہتے تہاݙی ڳالھ صحیح ہے۔ ہاں۔ اساں جا میکوں سنگتی رکیندا رہ ڳئے، بھیݨ بھرا ٹرین دے وچ توں حرکت پیا کریندیں، کیا پیا کریندیں؟ میں اڳلا طریقہ ہی سوچی کھڑی۔ میں بلب دے اڳوں میں کپڑا ݙے کھڑ تھیا، اوں ݙو ترے تݨکیاں ماریاں ہن، منہ رتا گوہیرے الگر کیتا ہے۔ ایویں کٹھا تھی کے میں ݙٹھے میں ہݨ وت چہرے تے خنکی آ ڳئی، او رتا رنگ کڈھ ہے۔ میں کہ ابدا، ہاں تھی ڳیو کم جو، واہ۔ اڄ کم میرا تھی ڳئے۔ ہاں۔ ہوں اجرک کوں چا کٹھا کر تے ایویں ولیٹ ایویں ٻٹھا ݙے۔ میں آکھیا اے کم اتھائیں تھی ڳئے، ݙوجھا طریقہ میں ٹر پیا۔ ٹرین دے چھکڑے دے پولیس والا ٻولݨ شروع تھی ڳیا۔ پنجابی لوسی تھیندن، دنیا جہان دے لوسی تھیندن۔ ہاں۔ میں پولیس والے کوں آکھیا، میں کہ او جیڑھا سندھی ٻیٹھا ہے، ہاں۔ اے مینوں نشئی ݙسدا ہے۔ میں آکھیا، ویلی آ، ویلی اڄ لٹیرا ہے، چرس تے وی جو کجھ وی ہے، تلاشی گھن۔ بندوق تیار ہو۔ سندھی پولیس والے کوں ݙٹھے، تاں کٹھا تھی ڳئے، ولا ایں کپڑے کوں تاں لکاوݨ پو ڳئے۔ ہاں نال لائی ٻیٹھے۔ کاڈا پراٹھے دا کاڈے نہیں کیے۔ میں کہ ذہن میں کچو مال ہے۔ کاڈے استاد نے کچی چرس ہوسی یا کوئی نظام ہوسی، کوئی ہی قسم دا ہوسی۔ کاڈے کھڑے جو۔ توں آکھیا سی، میں کہ بھٹائی جی قسم ہے، آئے تے کچے والی دے۔ آخر کار اوں اوݙے چھکے، تے اوں اوݙے چھکے، شاید ہک ہتھ نیڑے پولیس والے کوں لڳے سے۔ اے تیری ماں دی ایسی تیسی۔ پولیس والے ساکوں رات دے پچھلے پار تے کوڑے تے کوٹی دی لے کیوں سا؟ لچی کرݨ دے ہزار بہانے ہوندن۔ دوستو، بھلا ٻئے ہوندن رن مرید مائل کر۔ او اوݙوں ہیݨی منیندے ہوندن، بعض اے ہوندن، ناں اوندا کیا ہوندے؟ ناں ہوندے بہادر خان، ساݙے سرائیکی دے ناں ہن، بلوچی دے سارے دے ہن پئے۔ او ناں کیا ہے؟ بہادر خان، کریندے ٹی سی رن دے کھڑے ہوندے۔ واہ واہ۔ صاحب دے ناں تے بھاڑی رکھݨا چاہیدا ساکوں۔ ناں بہادر خان، کم رن دی ٹی سی۔ ایں حساب دا میکوں ݙسو۔ سڄݨو، اور ہک میرا دل آہدے، میکوں پہلے میکوں ݙوہڑا ہک سمولا یاد نہ پئے۔ بھلا دبئی والا سݨا چھوڑیں جتنا دبئی والا سݨیسی۔ اچھا، ٻی ڳالھ وی تہاکوں عرض کرݨا ڄلاں، کہیں سڄݨ کوں میݙی کوئی شاعری دی کوئی ڳالھ اڳوں پچھوں امدی وی ہووے، میکوں ݙس چھوڑیسو، میں او وی تہاکوں سݨائی چھوڑساں۔ آوݨ دا مقصد کھلاوݨ ہوندے۔ میݙے ادے نے حکم کیتے کہ اساں کوں دبئی والی سݨا چھوڑو۔ ٹھیک ہے، بسم اللہ۔ ایندے وچ ساریاں قوماں ٻیٹھن، معذرت نال میݙا مقصد کھلاوݨ ہے۔ برماݨی ٻیٹھن، رمضانی ٻیٹھن، کوئی لوٹ ہے۔ جیڑھو کہ آپ۔